السلام عليكم ورحمة الله وبركاته، طلبة وطالبات الصف السادس الإعدادي. النهاردة إن شاء الله هنحل أول وحدة في الفصل الدراسي الثاني، اللي هي طبعا Traveling for Work، كتاب جيم، بيج 21، صفحة 21. نبتدي كده بسم الله والجملة: We love to watch the beautiful night from the train's windows. طبعا بنحب نشاهد الـ beautiful A scenery، picture journey station، طبعا scenery اللي هي المناظر طبيعية. My uncle will book a ticket هيحجز تذكرة in the night train as it's comfortable. Sleep asleep sleepy sleeper طبعا اسمه sleeper train اللي هو قطار النوم. We had not class tickets because they are more comfortable ان هي اكثر راحة. المريحة مين في دول؟ first class ولا express ولا stopping economy؟ طبعا الدرجة الأولى الـ first. We didn't have much money احنا كانش معنا فلوس كتير، so we bought not class tickets معناش فلوس، يبقى first economy express stopping طبعا economy. His letter never الخطاب بتاعه عمره أبدا reached its عمره ما وصل لنقط as he didn't write the address correctly لأنه مش بيكتب العنوان مظبوط، يبقى عمره ما بيوصل لجهة الوصول station destination home building طبعا destination اللي هي جهة أو وجهة الوصول، شرحناها طبعا في القناة في الوحدة الأولى. You can buy a lot of things on the internet ممكن تشتري حاجات من على الإنترنت if you are online internet offline airline طبعا لو أنت online. My father called Ramses Hotel in Alexandria to note a room for three nights. اتصل على فندق رمسيس عشان يعمل ايه؟ buy, book, spend, sell. طبعا يحجز يعني book. I am going to buy a night ticket to Luxor. I'll come back in 2 days. انا هرجع بعد 2 days يعني يومين. يبقى حجزت تذكرة return single signal تين. طالما حدد هنا يبقى يحجز return يعني ذهاب وعودة single يعني ذهاب فقط. When I arrived at the station لما وصلت المحطة I asked the not I am going to stay there shop assistant assistant research assistant waiter الراجل هناك طبعا اللي هو assistant. We can book احنا ممكن نحجز not or buy ticket at the station حجز التذاكر يا اما not يا اما نشتريها من المحطة offline online outline deadline طبعا online. Caddy not on a wonderful journey last month الرحلة رايحة بتاخد did made sent was طبعا كادي was on كانت في رحلة رائعة. I booked another ticket to Alexandria as I decided to return to Cairo by car. قررت أرجع بالسيارة. يبقى أنا حجزت تذكرة economy single أو signal single return طبعا single يعني ذهاب فقط لأنه هيرجع بالcar بالسيارة. Our school not looks for next Monday. It's arranged. طالما في كلمة arrange أو كلمة prepare أو prepared يبقى طبعا نختار على طول من غير ما نفكر مضارع مستمر اللي هو is visiting أو كلمة book. My father not fly by air. He has decided to take the train. وdecide يعني قرر، وطالما قرار decision أو plan أو intend يبقى I'm with or going to. عندنا is going to و isn't going to طبعا يبقى my father isn't going to. I need to choose a book quickly because the library not at 4 o'clock. مواعيد المكتبات والقطارات وجداول المواعيد ده كله شرحناه في القاعدة طبعا يبقى مضارع بسيط closes. Excuse me what not you doing next weekend هنا في verb زائد ing can will have are طبعا are هي اللي ينفع يجي مع verb زائد ing. The train to Tanta القطار لطنطا at 5 a.m. الساعة 5 طبعا ده مواعيد قطارات يبقى leaves طبعا هيعمل ايه هيغادر. My mother thinks it not the monuments tomorrow evening. Tomorrow evening يعني بكرة بالليل. وهنا think ومفيش أي دليل يبقى مستقبل تنبؤ بدون دليل يبقى will is no. We know at dinner at nice restaurant on Saturday we have already booked. وطالما قلنا أنا قلت كلمة booked حجزنا يبقى مضارع مستمر يبقى طبعا are having. Listen there is someone at the door في حد على الباب. I know at the door طبعا في لازم أقوم أفتح لازم أخد قرار سريع يبقى I'll open يعني أنا سوف أفتح طبعا الجملة دي قرار سريع شرحنا الكلام ده بالتفصيل طبعا في فيديو الشرح. Look at these black clouds أو black clouds انظر إلى هذه black clouds السحب السوداء it طبعا ده بنعتبره طبعا دليل is going to rain يبقى ده مستقبل مبني على دليل. I promise اللي بتستخدم طبعا في promise في الوعد اللي هي المستقبل يبقى عندنا هنا ندور على المستقبل اللي هو طبعا will. Don't, I'm not, won't, يبقى won't send. Do you think it not tomorrow? هل تعتقد انها نقطة هتمطر غدا؟ مفيش اي دليل في الجملة طبعا يبقى will rain يعني سوف تمطر. هنا هنشوف درس المستقبل يجي في امتحان ازاي.
I have already arranged. أنا رتبت to visit the museum tomorrow. عايز هنا إيه؟ visiting يبقى عايز present continuous مضارع مستمر. هنزل بال I مع already يبقى I am visiting the museum tomorrow. أنا هنزلها زي ما هي. My father promised وعدني to buy a tablet. واللي بيجي وراها المصدر يبقى my father will buy سوف يشتري ومع السلامة الوعد لأن will بتستخدم في الوعد. He planned to spend the weekend in Alexandria going. طب going بتستخدم في التخطيط يبقى he قاعدة going بتقول يبقى ما انساش am و is و are. هي بتاخد is going to spend وكمل من أول the weekend in Alexandria. We have arranged برضو ترتيب taking يبقى we اللي هو تاخد ايه are taking مضارع مستمر the sleeper train. The engineer intends النية going يبقى the engineer المهندس هياخد طبعا is going to build سوف يبني a new أو يصمم a new plane. هاني is spending the weekend in the village هيقضي الأسبوع في القرية. هنا عاكس عايز arranged يبقى هاني مضارع تام بقى has arranged رتب to spend أن يقضي وكمل the weekend in the village. Do you intend to play football next weekend؟ هل انت ناوي تلعب كرة قدم الأسبوع الجاي؟ عايز are بتستخدم في النية طبعا am و is و are يبقى هقول له are you going to مع السلامة طبعا do play am و is و are going to زائد المصدر football next week انت يعني الأجازة القادمة. عندنا محادثة بين الكليرك الموظف وروى. Can I help you؟ طبعا قال لها yes نقط طبعا نقط. قالت له which train او قال لها which train اي قطار وقال لها طبعا انت محتاجة. قالت له the sleeper train please انا محتاجة السليبر I don't like the stopping train. يبقى قال لها عايز السليبر ولا الستوبينج. يبقى نبدأ كده في الاولى مثلا هتقول له طبعا yes I want to book انا اريد ان ايه ان احجز انا عايز احجز train to train ticket to اسوان انا عايز احجز تذاكر مثلا لاسوان. Which train ما هو القطار would you like اللي انت بتحبيه. وهنكتب طبعا الاثنين نوعين القطارات اللي هي هنا قالت انا عايزاهم السليبر or stopping. انت عايز السليبر ولا stopping؟ قلت له انا عايز السليبر I don't like the stopping. سألها سؤال قلت له return ticket if you please انا عايزها return. يبقى would you like would you like هل تحبيها single or return. هي طبعا اختارت مين اختارت return ذهاب وعود. okay I hope you will enjoy your journey اتمنى ان انت تستريحي طبعا في رحلتك. هتشكره طبعا هتقول له thank you يعني شكرا لك. قال لها you are welcome. عندي هنا طبعا قطعه the guard the guard اللي هو الحارس went through carriage after carriage يعني مر من عربه لعربه asking if there was a doctor on the train يا ترى في دكتور في القطار. It was midnight طبعا دي جت في الشرقية 2019 السنة اللي فاتت كان منتصف الليل and the passengers were all slow asleep كل ركاب كانوا نايمين. The train was traveling quickly كان بيسافر بسرعة. The guard found one أخيرا الدكتور أو الحارس لقى واحد at last and went to the driver's cabin وراح الكابينة بتاع السواق. There the doctor saw the driver of the train lying on the floor لقى السواق راقد على الأرض. When he examined لما كشف عليه he found that he was very ill لاحظ ان هو مريض and that he had to be taken to hospital soon لازم يروح المستشفى حالا. The train was still at full speed القطار كان بسرعة عالية جدا. Nobody knew how to stop the train محدش كان عارف يوقف القطار. All these who were in the driver's cabin were afraid كل كانوا في الكابينة كانوا خايفين. The doctor examined the driver again
and try to make him tell them how to stop the train. الدكتور حاول يخلي المريض اللي هو السواق يعني يخبره كيف يتم إيقاف القطار. But he couldn't. لكنه لم يستطيع. At last the guard used the wireless telephone. استخدم التليفون اللي هو الهوائي. And called the main line station. واتصل على المحطة الرئيسية. After a short time, بعد وقت قصير, the train was stopped at a small village. توقف في قرية صغيرة. And an ambulance. وجت سيارة إسعاف. Took the driver to the hospital. إلى المستشفى. عندي أول سؤال. Why did the guard, لماذا الحارس, go through carriage after carriage, ليه مر من عربة بعد عربة. To ask, طبعا لكي يسأل, if there was a doctor on the train, لو في دكتور في القطار. What does the underlined word one refer to, طبعا كلمة one تشير لا one, لا واحد, وكان بيدور على مين, على دكتور. In your opinion, في رأيك, who saved the passengers, مين اللي أنقذ الباسنجرز, الركاب. طبعا ممكن نقول الجارد اللي هو مين, طبعا الحارس هو اللي اتحرك. The doctor tried to make the driver tell them how to not the train, طبعا how to stop, كيف يوقفوا. The people in the driver's cabin, الناس اللي كانت في الكابين were frightened, pleased, happy, loving, طبعا كانوا خايفين, frightened. سؤال choose, not is a place you are traveling to, مكان احنا traveling to, trip, scenery, journey, destination, طبعا جهة الوصول, destination. We not on holiday next week, I have already bought the tickets, طالما قلنا bought the tickets, booked the tickets, يبقى مضارع مستمر are going. أحمد had little money, مع فلوس قليلة, so he bought and not class, أرخص حاجة طبعا في دول الإيكونومي. The bus to Banha, القطار لبانها at half past nine, ده طبعا موعد قطارات, يبقى leaves, مضارع بسيط. The not train is very comfortable, مريح جدا طبعا للسليبر. I pass a train station, my way to school, طبعا on my way to school, في طريقي إلى المدرسة. I promise to meet you this evening, I will, يبقى I, هنحوش الوعد ويبقى will, ونزل من أول meet you this evening. Judy intends to travel to Aswan by bus, is going, يبقى هنحوش النية, يبقى Judy is going to, وهنزل من أول كلمة mean travel, ونكمل لباقي الجملة. Anas will travel to Luxor, everything is okay, يبقى Anas is traveling, عشان مترتبة كل حاجة, to Luxor. السؤال اللي بعده طبعا write an email, وعندنا موضوعين, ده طبعا النظام القديم, وهنا 7 sentences, طبعا الكلام ده كله تعدل بقى 110, 110, بس طبعا الكتاب للأسف مش معدلين على التحديثات الجديدة. وفي ان شاء الله في فيديو هنزل فيه كل الparagraphs والإيميلات المهمة ان شاء الله واحدة واحدة. We took a note to cross from one side of the Nile to another, طبعا اللي بتعدي من ناحية الناحية الفيري اللي هي طبعا المعدية. The tourists got not a taxi and asked the driver to take him to the hotel. طبعا التاكسي ياخد got into, يعني يركب. The hotel room was cool, كانت باردة, because it has air, فيها تكييف, يعني air air conditioning. We usually get not the bus at school to go home. طبعا get not the bus يبقى get on. I am going to take the not train because it's much faster. لأنه هو طبعا أسرع, وأسرع واحد تقول طبعا الإكسبريس ترين. The not train, القطار النوت stops at a lot of station, بيقى في محطات كتير طبعا stopping train. I like the trip, أنا حبيت الرحلة. It was طبعا wonderful, يعني كانت رائعة. Trains, القطارات are cheaper with a, طبعا بتبقى أرخص لو إحنا معانا طبعا اللي هو الاشتراك اللي هو الريل كارد. I usually take a bus to my work, it's not about 2 hours to get there. Take, spend, gives, طبعا takes, يأخذ. The air conditioning, not the room cooler, جعل الأوضة يبقى طبعا makes, خلى الأوضة برد. Alexandria train leaves from not 3 platform, طبعا رصيف رقم 3, ده طبعا رصيف شارع. I'd like to play football, أنا عايز ألعب كورة, so I'll join a not center. Sports apostrophe, فصلة عليا فقط, sports طبعا استخدم كصفة اللي هو المركز الرياضي. عندنا محادثة. A tourist is buying a ticket at a railway station. سائح بيشتري تذكرة في محطة قطار. Good afternoon, what can I do for you? بيقول له مساء الخير, ممكن أقدم لك أي مساعدة؟ قال له good afternoon. قال له not, قال له to Luxor of course. أنا رايح الأقصر. يبقى ممكن مثلا يقول له I want to book, أنا أريد أن أحجز, أو buy a ticket, أنا عايز تذكرة to Luxor.
قال له to Luxor of course Luxor حاضر. سأله سؤال قال له a return ticket أنا عايزها تذكرة ريتيرن. يبقى قال له طبعا السؤال المشهور شرحناه في الوحدة would you like هل تحبها single or return هل أنت عايزها ذهاب ولا ذهاب وعودة. قال له that's 100 pound 100 جنيه the next train leaves in 1 hour هيمشي بعد ساعة. قال له سؤال قال له the train leaves from platform 4 هيمشي من رصيف رقم 4 which platform does the train leave from ايه الرصيف اللي هيرحل منه القطار. The train leaves from platform 4 طبعا شكره قال له you are welcome شكرا طبعا يعني thank you. Situation you want to buy a train ticket انت عايز تذكرة قطار ask the assistant for help يبقى can I book ممكن احجز a ticket وممكن طبعا اقول له please. You want to book a return ticket to Aswan انت عايز تذكرة لأسوان هي طبعا can I book a return زي ما هي ticket to Aswan. You are taking a bus from Cairo to Alexandria انت راكب قطار من القاهرة اسكندرية او bus. You want to know how long you will spend on the bus عايز تعرف كم المدة اللي انت هتقضيها يبقى نقول how long does the bus take from المكانين من فين لفين من كايرو to Alex. You want to book a ticket for the train from Cairo to Alexandria زي اللي حلناها فوق can I book a ticket ممكن احجز تذكرة واكمل عادي خالص هو عايز يروح من هنا to Luxor please ماشي. You are at the ticket office انت في مكتب التذاكر and want to ask about the time of the train وعايز تسأل عن ميعاد القطار ممكن اقول when does the train leave متى القطار هيغادر وممكن اقول في الاخر طبعا كلمة mean please. You are asked about your destination انت اتسألت انت رايح فين هقول مثلا I would like a ticket انا عايز تذكرة لفين مثلا to Alex انا عايز الاسكندرية وبرضه ممكن احط كلمة مين في الاخر كلمة please. هنا احمد is phoning احمد بيتصل to book a ticket to London علشان يحجز تذكرة لندن. Hello is this Egypt Air office هل ده مكتب الطيران القاهرة قال له yes sir طبعا سيدي نقعد قال له I want to book a ticket to London please ممكن يقول له how can I help you كيف يمكنني مساعدتك. سأله سؤال قال له return ticket please انا عايز تذكرة return يبقى would you like single هل انت عايزها single or return قال له return ticket please قال له حاجة قال له how much does it cost يبقى ممكن يقول له okay sir او ok كم ثمنها هنكتب هنا طبعا اي سعر للتذكرة مثلا it costs انها مثلا تتكلف اي حاجة 100 pound 100 جنيه قال له thank you I'll send you my visa number ابعت لك رقم الفيزا. عندي هنا والجملة you want to book a return ticket to Luxor عايز تذكرة عودة الى الاكسور يبقى can I book a return ticket to Luxor وطبعا question mark علامة استفهام. You want to know the cost of a second class عايز تعرف كم تكلفة يبقى how much كم ثمن is the second class
single مكتوب هنا طبعا ticket to Tanta. You are asked what kind of ticket you want. انت سألت عايز تذكرة نوعها ايه. ممكن اقول ريتير ticket please. تذكرة ريتيرن يعني تذكرة ايه؟ عودة. As there was no bridge عشان مفيش كوبري, we took a knot to cross the river وترمى نهر يبقى فيري. I think it not cold the next month. مفيش هنا اي دليل, يبقى طبعا it will be. Egypt's knot system has been very good. We have new lines. عندنا كمان خطوط جديدة, يبقى railway system اللي هو خط السكة الحديد. The next boat to the island at 6 a.m. as usual. وطبعا ده معاد, وطالما في مواعيد يبقى leaves. Another ticket allows تسمح you to go and come back by the same transport. تروح وترجع, يبقى طبعا return. What time does the bus? وطالما في does يبقى لازم نختار مصدر, يبقى arrive. وصلنا لاختبار الوحدة. تامر is buying a ticket at a train station. بيشتري تذكرة في محطة القطار, فبيقول good morning can I book a ticket to Aswan please. ممكن أحجز تذكرة الأسوان. قال له شور, قال له نوت, قال له ريتيرن, يبقى would you like a single, هل انت عايز a single or a return ticket, هل انت عايز a single ولا return. قال له return. what time is the train أو the next train. قال له حاجة, قال له oh, I should hurry then, يبقى أنا لازم أجري. يبقى طبعا ممكن يقول له after أو in 10 minutes, بعد كام مثلا 10 دقايق. I should hurry then not, قال له it's 100 pound, how much is it أو is the ticket. قال له حاجة, قال له which platform does the train leave from, أي رصيف هيتحرك منه القطار. ممكن طبعا نقول له platform مثلا number 3, يعني رقم كام, رقم 3. You want to know how long the train take to Asyut, انت عايز تعرف القطار ياخد قد ايه لحد Asyut, يبقى نقول how long does the train take to Asyut. الجملة التانية, you ask the assistant about the price, اسأل عن السعر بتاع تذكرة العودة لألكسندريا, يبقى how much أو what price is, ونزل كل حاجة زي ما هي طبعا. The first class return ticket to Alexandria, وأحط في الآخر كلمة مين, please. The booking clerk الموظف ask you if you would like a single or return ticket, قالك انت عايز a single ولا return, هتقول له I'd like, واختار اي واحدة مفيش مشكلة في الامتحان, اقول single او return ticket comma please. هندخل على الكومبريهنشن. القطعة طبعا القطعة دي جت في بني سويف السنة اللي فاتت, last summer holiday جت الصيف اللي فاتت. أحمد decided to make a journey from Cairo to Alexandria, قرر يعمل رحلة من القاهرة لإسكندرية by train. He reached the station about half an hour, وصل المحطة قبل نص ساعة, before the departure, وdeparture اللي هو الرحيل أو المغادرة, of the train. The station was very crowded, وcrowded يعني زحمة أو مزدحمة. He stood on the line, توقف, and bought a second class ticket, واشترى تذكرة درجة تانية. The train came at the right time, جه في الوقت المظبوط, and everybody tried to get in the train fast, وكله عايز يجري بسرعة زي ما احنا بنشوف. When the train left the station, لما غادر المحطة, أحمد looked outside, بدأ ينظر, to enjoy the beauty of nature, عشان يستمتع بجمال nature طبعا اللي هي الايه, الطبيعة. The train was running, كان بيجري through green fields. There were wheat plants, في نبات القمح, here and there. It was wonderful, كان رائعا. Inside the train, داخل القطار, passengers were talking together, كان المسافرون يتحدثون مع بعضهم البعض. Others وآخرون were reading newspaper, والباقي بيقرايد and magazines ومجلات. One passenger, واحد من الباسنجرز من الركاب, stood, وقف, and began, وبدأ ان هو يعمل ايه, to read out a poem, ويقول قصيدة شعرية بصوت عالي. هي هادريتن, قال انا مؤلف القصيدة دي, يعني بدأ يلقي القصيدة على الناس اللي مسافرة. passengers clapped, الركاب كلهم كلاب يعني يصفق, كلهم سقفوا له. their hands after he had finished, احمد can't forget the journey, احمد لا يستطيع ان ينسى هذه الرحلة, as it has given him
ماتش بليجر جعلته أكثر سرورا. بليجر يعني بليز يعني ديلايتد يعني كان مبسوط جدا بالرحلة دي. نشوف الأسئلة. أول سؤال معانا: What did أحمد decide to do last summer؟ ماذا قرر أحمد أن يفعل في الصيف اللي فات؟ طبعا to make a journey، قرر أن هو يعمل إيه، رحلة منين لفين؟ طبعا from Cairo لفين، to Alex لفين، الإسكندرية، وطبعا ده كله by train بالقطار. When did أحمد arrive at the station؟ متى وصل إلى المحطة؟ about half an hour، حوالي نص ساعة before the departure of the train، هكمل نهاية السطر التاني. Why did أحمد look outside the train؟ ليه أحمد بدأ ينظر من القطار أو خارج القطار وماشي عشان يستمتع، to enjoy the beauty، عشان يستمتع بجمال the beauty of nature، بجمال الإيه؟ بجمال الطبيعة. When the train arrived at the station، لما القطار وصل، passengers، الركاب، read newspaper، clap their hands، try to get in fast، talk together، طبعا حاولوا يجروا بسرعة، try to get in fast. The underlined word others، كلمة others آخرون يقرؤون، طبعا refers to طبعا اللي هم ال passengers اللي هم الركاب أو المسافرون. وصلنا طبعا للقصة، والقصة طبعا مشروحة عندكم برضو إن شاء الله في القناة، موجود الفصل chapter 4 الفصل الرابع. Lady Anne، السيدة آن، ليدي ثمايس اللي هي والدة ليدي آن، جينجر اللي هو طبعا الحصان اللي موجودة معانا من الترم الأول اللي هي always kick and bite، بلاك بيوتي، لايك ذا ليتست فاشن، ليتست فاشن يعني أحدث موضة، was a popular horse، كان حصان مشهور، was إل سمايس وايف، عند مرات إل سمايس، as well as his daughter وابنته، like to ride black beauty around the park، كان بتركب بلاك بيوتي في جولة في البارك بس. سيد قالت how wonderful they look، يا جمال منظرهم. سيد if they don't tighten the rein more، قال لو ربطوا اللجام اكتر، I will do what they ask me، يعني لو ما يشدوش اللجام انا هعمل كل يطلبوه مني. اول واحدة طبعا ليدي ان، سيد ان هي اللي كانت بتحب تركب بلاك بيوتي او تمطط بلاك بيوتي في البارك، يبقى طبعا سي. ليدي سمايت، السيدة سمايت طبعا like the latest fashion، بتحب احدث موضة. جينجر طبعا اللي هي اي، قالت لو ما يشدوش اللجام اكتر من كده. بلاك بيوتي طبعا هو الحصان المحبوب طبعا اللي هو بي. هنا طبعا الاسئله طبعا زي ما احنا عارفين ان طبعا ده على المواصفات القديمه، في مواصفات حديثه نزلت مش هيجوا خمسه خالص، احنا قلنا بس يكون في اتنين تفكير نقدي. الاولاني طبعا هو ووز ليدي ان، طبعا ايرلس مايز دوتر، بس طبعا ده ما ينفعش يجي هنا، ممكن يجي فوق، يبقى دي طبعا مش هينفع. السؤال التاني طبعا ده هو اللي نذاكره، Why do you think people use reins for horses؟ ليه الناس كانت بتستخدم لجام من وجهة نظرك؟ طبعا ممكن نقول to control them، عشان يعمل ايه مثلا؟ الناس تعمل control، يعني ايه control؟ يتحكم في الايه، في اللجام. What was the problem with the rein؟ ايه مشكلة اللجام؟ Lady Smith wanted to the horses to wear، مشكلة اللجام طبعا هو very uncomfortable and make their heads high، بيخلي دماغهم عالية. سؤال عادي برضو، What happened to Beauty and Ginger after جينجر بيجان تو كيك؟ بدل ما بدأت تركل وترفس، طبعا زي فيل تو ذا جراوند، سقطوا على الأرض، اند بوز هيرت لباد، برضو ده سؤال عادي. والأخير ممكن نعتبره تفكير نقدي، إلى أي مدى ايرلي شال بارك أفضل من بيرت ويك بارك؟ وبرضو ده سؤال مباشر، ماتش بيجر، ايرلي شال أكبر، وإيه تاني؟ اند مور مودرن، وأكثر إيه؟ حداثة. طبعا هنا قلنا على المواصفات القديمة، انتوا امتحنتوا الفصل الدراسي الأول وكلكم عارفين ان هيجوا اتنين critical thinking، تفكير نقدي بس مش خمسة. What is the note of the number 10 bus؟ arrival، meeting، destination، stop. طبعا what is the destination؟ ما هي جهة الوصول. The train to منصورة not at 10 past 11، الساعة 10:30، طبعا ده مواعيد، يبقى leaves. Children not lots of money on sweets، بيصرفوا فلوس كتير على الحلوى، expense. There are a lot of clouds in the sky، في سحب كتير، يبقى ده دليل يبقى is going to rain. How long does the express train not to arrive to Luxor؟ طبعا is going to take، اللي هيأخذها. Our class not a museum tomorrow، visited is visiting، was visiting has visited، كلهم طبعا ما ينفعوش، ماضي ومضارع تاني بقى is visiting. ندخل على سؤال rewrite. I have already arranged to visit the museum tomorrow، هنحوش الترتيبات، هتبقى I am visiting مضارع مستمر،
the museum tomorrow. Well, Mr. سيد promised to give أو Mr. سعيد promises to give me a present. وعدني يديني هدية يبقى Mr. سعيد will give وكمل me a present. I have decided هنحوش القرار يبقى I am wise I am going يبقى I am going to spend أنا سوف أقضي the mid-year holiday in أسوان أجازة نص السنة فين في أسوان. رايت باراجراف قلنا موضوع السبعة ده خلاص قلنا 110 110 مش بيجوا موضوعين طبعا بيجي موضوع واحد طبعا من الموضوعين اللي ده قلنا احنا الملخص نازل على المواصفات القديمة. وبكده نكون وصلنا لنهاية الفيديو. لو عجبك الفيديو ياريت ما تنساش تشاره لأصحابك. اي مشكلة قابلتك في الفيديو او اي جملة انت مش فاهمها انا منتظر ردود حضراتكم في التعليقات ان شاء الله. اشوفكم ان شاء الله في يونت 11. السلام عليكم ورحمة